بلوچستان کابینہ 14 باسخواتی عہدے سوگند چسکتا بلوچستان گورنر عبدالولی خان کاکڑا کابینہ سوگندہ تک سوگندی مراگشہ گورنر ماڑی پرچم دارک بیتا بلوچستان عوامی پارٹیاں 2 وزارت جماعت اسلامی حق 2 تحریکہ وزارت نرستہ کراچی دمک لانڈیا مانسیرا کالونی در ملکیانی سرا ود کش اور سی سی ٹی وی فوٹیج دیمات کا ویڈیو پولیس کارندہ ناشرکار تیرگواری کنگا گندگ بھو گئی دومی ویڈیو ود کش اور کنوک و تراکی نگا گندگ بھو گئی تراک صوبے ساتھ ششو نیمہ بوتا بلوچستان ہورہانہ صاحبہ زال بولا ہوار ابدا مردم بیران و نوہ گیش ٹپی بیتا کوئٹہ ہوار بلوچستان جتائی دنگا ترندے ہور گرند کپگا صاحبہ ابدا مردم بیران بیتا بلوچستان جتائی دنگا ہورا مسئلے کے ساتھ ساتھ تباہی بیتا کراچی دمک لانڈیا مانسیرا کالونی در ملکیانی وین نزدیکا ود کش تراکا در ملکی رکھتگا وین ڈرائیور گارڈ بیران بیتگا 2 ناشرکار کشگ بتگ تراکا 3 مردم ٹپی ہم بیتا پولیس رداد سے در ملکی محفوظ جاہا برگ بیتگا وزیر وزیر شہباز شریف گسگی کی کراچی پولیس پاوہدہ کاروائی صاحبہ محمد سے تاوانا چھ رکھے تگی ناشرکاری دا سرجمہ خلاص بوگا آرام ننندے امنیت جاوران نگے کنوکانی خلاف کاروائی برجابی گنجائی تحقیقارانی وزیر محسن نقوی سروکیہ نیشنل ایکشن پلان عمل درآمد 4 ٹپاسی کمیٹی دیوانہ کچے دمگا ہواری آپریشن کنگے فیصلہ کنگ بیتا دیوانہ پولیس آنو کی ٹیکنالوجی دیگے بابتا بریفنگ ہم دیگ بیتا گنجائی تحقیقارانی وزیر محسن نقوی گشتہ ناشرکاری خلاص کنگے واسطہ ماراوتی ادارہ نو کی ٹیکنالوجی اگو سر چکار کنگ المی کراچی آل مکران کوچز ایسوسی ایشن نیمگچا سیمی روچا ہڑتال بڑھ جاہیں ٹرانسپورٹرانی ہڑتال صاحبہ مکرانہ رو کے مسافر جنجالانی آماچا ٹرانسپورٹر کوسٹ گارڈ رویے صاحبہ ہڑتال کنگے گستگی سی روچ ٹرانسپورٹراں بس پشتار انتگاں بارکھانہ 2 ٹولیانی نیامہ تیرگواریا سرا یک مردمی بیران و 2 زال بولو یک چکا ہوار 5 مردم سک ٹپی بیتا ٹپی گونگی گے جاورا اسپتالا سرکنگ بیتگاں طبی کو مگیگا پت ڈی جی کانر ریفر کنگ بیتگاں لیویز گلشن ردا وائل کنی دشمنی سا پیشت کک وائلہ پد ملزم جس تک صدر مملکت آصف علی زرداری گشگیں کے ملک آستے سیاسی بحران ناچہ کشگ ہش دریئے میں گورا وحد کم میں سرکار نوکری پیدا کنک گران نہادی کم کنک ٹیکس نیٹا وسیع کنگے واسطہ معاشی اصلاحات کا آئینی فریم ورک کے در چوب انجاہی سرکار اور صوبائی نیامہ مؤثر ام آہنگی ہش دریئے وزیر وزیر شہباز شریف اگست کے سعودی سرمایہ کاری منصوبانی سرجم بوہگدا وقت 4 ٹپاس کنا سعودی ڈلے ترتاب ملک کا سرمایہ کاری بیپاری اسٹریٹجک شراکت داری نو کے دور بنداد بھی ڈیرہ اسماعیل خانہ درابن روڈ سرا تیرگواری کسٹم کارندہ ہوار 6 مردم بیران بیتا کسٹم واق دارن ردا کارندہ گشتہ بیتگاں ملزم آن نشانک دور کو تک بنشن ردا اورشکار درجکاری تو کا چیر بیتگاں آہاں کسٹم کارندہ نشانک دور کو تک پی ٹی آئی چیئرمین بیرسٹر گوہر گشگی کے آصف علی زرداری در قانونی درجہ صدر گورا سرجمہ جہانگیری نیز صدر ہچوڑی سیاسی چستو ایرا باہر زوٹنا کا صدر تیوگی ملک کے اتحاد نمائندگی کا سیاسی کارگسا یل دیگ خزانہ کی بنجائی وزیر اورنگزیب خان گشتہ کے آئی ایم ایف اگو مذاکرات کلدار گیش کپ گمان نیز پاکستانی زر مبادلہ ذخائر محکم شرح تبادلہ بھی ہم محکمہ آیو کے وحدہ معاشی شرح نمو 4% گیش تجاوز کر کا اسرائیل
ایئرفورس ایرانی شہر اصفہان سرا ارچ کتا ایرانی شہر اصفہان ایئرپورٹ نزدیک باز تراک بتا تراک صحبہ بیرانی اور ٹپی بوگے حال بیمہ نیت کا اصفہانہ سہ اسرائیلی ڈرون جنگ اور دوڑ دیگ بتگ پسنی زیری بر آپ صحبہ دریا وردنانی باز یدار تباہ بتگاں وستگ شپا بتگی طوفانی ہورانی صحبہ یدار بجگ تیاب نگر بتگاں کے ساس 200 نزدیکا یدار پرشتگاں پسنی کے ساس اب تک علاقانی یکشلا ہورانی صحبہ دریا وردنا ہم کروڑا کلدارے تاوان بتگ ایم پی گوادر مولانا ہدایت الرحمانہ دریا وردنانی کمک کتا ہما یداران تاوان رستہ ہاں دریا وردنانی ہمرائی یدار کشتک ایم پی گوادر مولانا ہدایت الرحمان گوشگیں کہ من محلو کے جہگیراں اسمبلیہ دریا وردنانی جہگیریہ کنا من وط یک دریا وردی چکا اسمبلی اتحاد دریا وردنانی واسطہ توار چست کنا پسنیا طوفانی ہورانی صحبہ لوگ آپا پر رہا انتظامیہ نمگا آپانی کشک نبوگے ہلاپا سرمندی مردمہ مزن دک بلاک کتا زرشانی درشان کتا محلوک گوشگے کی پسنیا طوفانی ہورانہ سرجم تباہ کتا میں لوگ آپا تاوان داتگا انتظامیہ نمگا ہچ وڑی کمک کنک بھگنیں ایم پی گوادر ہم زہرشانی کنوکانی گرہ سربتا نندا کنشتا سبیت رندے ہورانی صحبہ بازے دمگ آپا گپتگاں آپانی جنبو ہوگے صحبہ محلوک جنجالانی آماچے محلوک گوشگی کہ ہورانی صحبہ ما جنجالانی آماچے انتظامیہ ہیچ وڑی گام گی زورگنے نو کنڈی ہم طوفانی ہورانی صحبہ سرمندے ترندے ہورانی صحبہ نو کنڈی جاگی تفتانو ایدگا دمگا کورشی پاہار کتا چریش صحبہ محلوک جنجالانی آماچی پٹی دمگا کورا ہار کتا مزن تک ہمہ سرمندی نصیر آباد ضلع ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالیہ میونسپل کمیٹی بے پرواہی صحبہ شہر نیامہ موجود کنی قبرستانہ سیوریج آپو ترتگاں چریش صحبہ باز قبران تاوان بار بتا میونسپل کمیٹی بے پرواہی صحبہ محلوکہ زہرشانی کتا تربت باز دمگا ڈینگی نادرائی مزے کے ساتھ شنگے چریشی سبب لس محلوک پریشان و تکان سری کیچا ڈینگی علاج واسطہ جوانی آسراتی نبھوگے سبا محلو کے مزے کے ساسا علاج واسطہ کراچی شتا محکمہ جان سلامتی رداگوستگی 4 ماہ نیامہ 1660 اب کیس رپورٹ بیتر ڈینگی نادرہ حسابہ 2 مردم بیران ہم بتا شہداد کوٹہ روچ رحمانیہ پولیس دیما محلوک لٹ پل کن گئے پولیس ڈنگانی دیما بھی بس لاچاری گوستگی 1 سال کمبر شہداد کوٹہ محلوک دوزو ڈنگانی واسطہ یلے ایس ایس پی شہداد کوٹہ ہمیں چوڑے گام کی زورگنے